السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي التلاميذ، مرحبا بكم في الشريط الثاني اللي غادي نشوفو فيه تصحيح لو كونترول نيميرو 1. وغنشوفو فيه ليكزيرسيس 2، تصحيح ديال التمرين الثاني. بالنسبة لهاد لو كونترول راه وضعتو في قناة إدريس مات 2020، وقمنا بتصحيح التمرين الأول. إذا اللي كيشوف هاد الشريط وما شافش التمرين الاول فمزيان يرجع باش يشوف التصحيح ديال التمرين الاول باش يستافد. اذا ليكزيرسيس 2، بالنسبه ليكزيرسيس 2 عندنا ستة الاسئله، كل سؤال غنجاوبو عليه بوحدو. اذا بالنسبه لا كيستيون 1، comparer en justifiant votre réponse. إذا باش تدير لا كومباريزون خصك تكون عارف لي كريتير ديال لا كومباريزون. الوغ في الدرس شفتو كو il y a des règles des propriétés. الوغ ملي كيكونوا عندنا لي دو فراكسيون دو ميم دينوميناتور، هاد الحالة الأولى. الحالة الثانية ملي كيكونوا لي دو فراكسيون اون لو ميم نيميراتور. والحالة الثالثة ملي كيكونوا ما عندهمش لا ني دو ميم نيميراتور ني ميم نيميراتور، ما عندهمش لا نفس الدينوميناتور وما عندهمش نفس لو نيميراتور. والحالة الأخيرة هي لا كومباريزون دو ان اي ان فراكسيون، يعني لا كومباريزون مع واحد و ان فراكسيون. إذا تقريبا هادو هما لي كريتير ديال لا كومباريزون. الو غادي ندوز عليهم بلي فيت باش غير تكون عندكم نبذة على الجواب. اذا الا كان عندهم دو ميم دينوميناتور راه لو بلي غران نيميراتور هو لو بلي غران، باينه. اذا ملي كيكون عندهم لو ميم دينوميناتور، لو دينوميناتور هو المقام، ملي كيكون عندهم نفس المقام راه اللي عنده اكبر بسط هو الكبير. هذه الاولى. الثانيه، الا كان عندهم لو ميم نيميراتور راه اللي عنده اصغر دينوميناتور هو الكبير، يعني ملي كيكون عندهم نفس البسط اللي عنده اصغر مقام هو الكبير. الحالة الثالثة، الا كانوا ما عندهم لا نفس المقام ولا نفس البسط. هنا عندي طريقة، خصني نوحد البسط ولا نوحد المقام بحال بحال. الا وحدت البسط غادي نطبق القاعدة القاعدة الثانية، وإلا وحدت المقام غادي نطبق القاعدة الأولى صافي. pour la comparaison de 1، la fraction كتكون supérieure à 1 إلا كان لو نيميراتور كبر لو دينوميناتور، وكتكون صغر من 1 إلا كان لو نيميراتور صغر من لو دينوميناتور. صافي، احنا سالينا دابا السؤال الأول. إذا إلا فهمنا هادشي اللي تقال دابا فما غاديش ندير حتى شي خطأ في لا ريبونس ديال لا كيستيون. نبداو بالسؤال الأول. عندنا 2 اي 7 2 sur 7 اي 4 sur 7. هادو دو فراكسيون اش عندهم لو ميم دينوميناتور اللي هو 7. اذا شكون عنده اكبر بسط هو لو دوزيام، يعني 4 supérieur à 2. الوغ باين بين غادي نديرو 4 sur 7 supérieur à 2 sur 7 ou bien 2 sur 7 inférieur à 4 sur 7. alors on a les deux fractions de même dénominateur. alors rah 2 sur 7 inférieur à 4 sur 7 car 2 inférieur à 4. alors هذه الأولى. le deuxième 1 et 19 sur 11. alors هنا عندنا واحد و ان فراكسيون، غادي نشوفو لا فراكسيون اش فيها 19 و 11. alors 19 كبر من 11، alors la fraction supérieure à 1. alors directement 1 inférieur à 19 sur 11 car 19 supérieur à 11. Et à la justification.
La troisième 1 et 7 sur 5 c'est la même chose نفس التعليل ديال الجواب ديال هذا السؤال. إذا باين علاش لأن 7 كبر من 5. ندوزو لو suivant 67 sur 18 و 67 sur 28. alors هاد لي فراكسيون عندهم le même numérateur. alors ملي عندهم le même numérateur غادي نشوفو لي dénominateur. c'est qui le plus petit numérateur dénominateur pardon. alors عندنا 18 inférieur à 28. alors شكون غادي يكون كبير؟ هو le premier. alors on a les deux fractions de même numérateur. donc 77 sur 18 supérieur à 77 sur 28 car 18 inférieur à 28. On passe à le suivant 5 sur 15 et 1 sur 3. alors في هذه الحالة عندي deux façons. ملي غادي نشوف مزيان في les deux fractions إما ندير le dénominateur commun c'est-à-dire on réduit au même dénominateur ou bien ممكن هذيك la première fraction غادي نسامبليفي ندير لها la simplification. المهم اللي درت راه بحال إلا خديت 1 sur 3 ودرت ليها المقام 15 on réduit les deux fractions au même dénominateur. alors 1 sur 3 on multiplie par 5 alors 1 fois 5 3 fois 5 qui est égal 5 sur 15. alors regardez la première fraction c'est 5 sur 15. alors les deux fractions sont égaux. alors les deux fractions sont égaux. alors 5 sur 15 est égal 1 sur 3. alors on passe à la deuxième question, simplifier le plus possible. alors pour la simplification il y a deux méthodes ou bien trois. il y a trois méthodes. la première méthode on peut chercher le diviseur commun. alors كنشوفوا le diviseur commun entre le plus grand diviseur commun. غنشوفوا القاسم المشترك الأكبر بين العددين يعني بين le numérateur ou le dénominateur. après كاينة طريقة أخرى هي on peut décomposer le numérateur et le dénominateur. on peut simplifier par les mêmes facteurs. alors غادي ندير واحد لا ميثود هنا 50 divisé par 20 par 75. alors هنا on peut chercher le plus grand diviseur. بالنسبة لي élèves هنا ممكن نتوما تمشوا ممكن ما تطيحوش في le grand diviseur يعني le plus grand diviseur ولكن ممكن تبدا بالسهل. عندك 0 و5 يعني هاد العددين كيقبلوا القسمة على 5. ها وحدة علاش لأن le dernier chiffre c'est 0 et 5. alors هذا كيقبل القسمة على 5. regardez bien عندنا 50 و 75 هو راه divisible par 25. alors ممكن نقسمو directement par 25. alors إلا درنا هاد لا ميثود نقسمو على par 25. alors 50 divisé par 25 c'est 2 ou 75 divisé par 25 c'est 3. alors 2 sur 3 directement. بالنسبة للتلامذة هنا ممكن نتوما ما غاديش تلقى 25 ديريكت يعني ممكن دير 50 مقسومة على 5 هي 10 و 75 مقسومة على 5 هي 15 وتعاود عاوتاني تقسم على 5. علاش لأن عندك 10 و 15 حتى هما تيقبلوا القسمة على 5. 10 مقسومة على 5 غتعطيك 2 و 15 مقسومة على 5 تعطيك 3. وهانت لقيتي الجواب بحال يعني ممكن دير جوج المراحل. ملي ما كتديرش لو بلي غون ديفيزور كومون كتعاود دير جوج المرات ديال لا سامبليفيكاسيون يعني بحال راه ساهل. نزولو لو دوزيام 26 sur 34. هنا ممكن نديرو لا ديكومبوزيسيون حتى هي ممكن نديرو لا ديفيزيون يعني راه بحال راه لا ميثود سي بلي سامبل. هاد 26 ممكن نفككوها هي شحال عدد في عدد مثلا غنقول اذا باينه
جوج في 13 ثم 34 جوج في 17. إذا غادي نسامبليفي باغ 2 غادي تبقى ليا 13 على 17. كاينين تلاميذ اش غيديروا يقسم على جوج. عندنا 6 و4 قابل للقسمة على جوج، إذا غادي يقسم على جوج بحال غيدير 26 مقسوم على جوج غتعطيه 13 و 34 مقسوم على جوج غتعطيه 17 وغيكتب الجواب وصافي. وها هو جاوب على السؤال. ندوزو ل question 3. Alors بالنسبة ل question 3 rendre le dénominateur des écritures fractionnaires suivants. يعني عندنا لو دينوميناتور فيه لا فيرغول، اذا خصنا نحيدو هذيك لا فيرغول باش يولي اونتي. هو ان نومبر ديسيمال، خصنا نحيدو ليه لا فيرغول باش يولي ان اونتي، حيت لي زونتي ما فيهمش لا فيرغول. الوغ لو نومبر اللي عندنا هو 7 sur 2,455. الوغ شفنا في لا لوسون هو ملي كتكون لا فيرغول on peut déplacer la virgule, on multiplie par 10 ou bien par 100 ou bien par 1000, etc. Si on déplace par 10, si on multiplie par 10, on déplace par un range. Si on multiplie par 100, on déplace par 2 ranges, etc. 2 ranges, c'est-à-dire 2 chiffres. يعني كنحولوا الفاصلة برتبة وحدة أضغوات. إلا ضربنا في 10 إلا ضربنا في 100. لا غومارك إيسي إلا ضربنا في 10 ولا في 100 ولا في 1000 ولا في أي عدد، خصنا نضربو لو نيميراتور و لي دينوميناتور في لو ميم نومبر. ماشي نضرب في لو نيميراتور في 10 وفي لو دينوميناتور في 1000، لا، خصني داكشي اللي ضربت في لو دينوميناتور نضربو في لو نيميراتور. الو غادي نجاوبو على السؤال. باين عندنا 3 ديال لي شيفر ابخي لا فيرغول غادي نضربو في 1000. إذا إلا ضربنا في 1000 الفوق والتحت غادي نحصلو على 7 فوا 1000 هي 7000 و 2,455 فوا 1000 غادي تعطينا 2455. لو دوزيام نومبر سي لا ميم شوز. عندنا واحد لو نومبر غادي نضربو في 10، إذا باين غنضربو في 10 غتعطينا 4 على 34، 40 على 34 باردون. Alors, le deuxième question, compléter les pointiles ou bien les égalités suivantes. عندنا هاد العدد، إذا خاصنا شنو هو العدد المناسب باش تكون هاد ليغاليتي فغي. إذا عندنا 7 على 49، ممكن نديرو لا سامبليفيكاسيون. إلا درنا 7 ديفيزي باغ 7 غتعطينا 1 و 49 ديفيزي باغ 7 غتعطينا 7. ولا نديرو لا ميثود اللي غادي تكونوا شفتو في لو كور، هو 49 فوا 1 ديفيزي باغ 7. كيفاش؟ بحال كيما شفتو في التناسبية كيفاش كنحددو الرابع المتناسب في جدول. شي راه شفتوه في البريمير و غادي تكونوا شفتوه في الدرس ديال لي فراكسيون ايغاليتي دو دو فراكسيون، كيفاش كنحددو واحد العدد ما معروفش. ou bien le produit en croix. alors بزاف ديال الطرق كاينين، ولا دير لا سامبليفيكاسيون كتلقى داك العدد اللي خصك. alors هنا هو 7، اذا غنكتبو 7. لو دوزيام نومبر 15 sur 3 وعندنا 12 في لو دينوميناتور ولو نيميراتور خاصنا. اذا غادي نشوفو في لو دينوميناتور 3 شنو هو لو نومبر كي ملتيبلي باغ 3 est égal 12 هو 4، و 15 فوا 4 هي 60. ولا غادي نديرو 12 فوا 15 ديفيزي باغ 3. إلا درنا 15 ديفيزي باغ 3 هي 5 فوا 12 هي 60. الوغ غنكتبو 60. On passe à la question 5. Calculer et simplifier si possible. Alors عندنا la première. هنا غادي نشوفو les opérations sur les fractions. alors شفتو les règles. هنايا في A عندنا لو ميم دينوميناتور. alors ملي كيكون لو ميم دينوميناتور نديرو on conserve
ou bien on garde le même dénominateur et en addition ou bien on soustraire le numérateur entre eux. إذا غادي نخليو ديك الربعة بوحدها وغادي نديرو 5 زائد 6 تعطينا 11 على 4. Faites attention, il y a des élèves qui fait 5 plus 6 sur 4 plus 4. Ça, c'est pas vrai. Alors, كنخليو le dénominateur commun وكنجمعو البسط. Alors, on passe à le deuxième. إلا ما كانش عندهم le même dénominateur كنوحدو لهم المقام. On réduit au même dénominateur. Alors, كنديرو la règle. La règle غادي تكونو شفتوها. Alors, par exemple, A sur A sur B plus C sur D. Alors, غادي نديرو A fois C, A fois D, pardon, plus B fois C divisé par B fois D. Alors, ça, c'est la règle. A fois D, B fois C sur B fois D. Ça y est? Alors, ça, c'est la règle. Par exemple, ici, alors 5 fois 2 plus 3 fois 1 ou bien 1 fois 3 sur 3 fois 2. Alors, est égal 10 plus 3 sur 6, qui est égal 13 sur 6. Est-ce qu'on peut simplifier? Non, parce que 13, c'est un nombre premier. Alors, ça y est. On passe à C. On a ici le même dénominateur. Alors, directement, 8 moins 7 sur 15. Alors, est égal 1 sur 15. Alors, 1 sur 15, c'est une fraction irréductible. On passe à le suivant. Alors, ici, il y a les parenthèses. On commence par les parenthèses. 5 sur 7 moins 1 sur 3, on peut réduire au même dénominateur. On applique la règle précédente. 5 fois 3 moins 1 fois 7 sur 7 fois 3. Pour la division, on a la règle. Alors, la règle, c'est A sur B. La division revient. Alors, la division. C sur D. Alors, A sur B divisé par C sur D est égal combien? A sur B fois l'inverse de C sur D, c'est-à-dire fois D sur C. Ça y est? Alors, ça, c'est la règle de la division. Pour la multiplication, c'est plus simple. On multiplie le numérateur entre eux et le dénominateur entre eux. Alors, 5 fois 3, 15, moins 1 fois 7, c'est 7. 15 moins 7 sur 21. Et ici, 5 sur 13, multiplié par 13 sur 1. Alors, ici, on peut simplifier par 13. Alors, le reste, c'est 5 sur 1. Après, on a 15 sur 15 moins 7. 15 moins 7, c'est 8 sur 21 fois 5 sur 1. 8 fois 5, c'est 40 sur 21. Alors, est égal. Est-ce qu'on peut simplifier? Non. Alors, on peut laisse comme ça. On passe à la dernière question. C'est 6. Sachant que A plus B est égal 11. Calculer 3A plus 3B. Alors, on a K est égal 3A plus 3B. هنايا انت كتلميذ ممكن توضع هادك راه ما كايناش في لانونسي ديال التمرين باش ما يبقاش يقول شي واحد راه ما عرفتش منين كاين هادكا فين كاينه هادكا غير واحد الحرف انت باش ما تبقاش تعاود هذيك الكريتير ولا تكتبها في سطر واحد ممكن تكتب ك ايتيغال 3a بلس 3b هذاك الشيء اللي قالك تحسب ولا اس ولا ا ولا بي ولا سي ولا المهم اي حاجه. الو باش نحسبوا هاد ليكسبرسيون عطانا واحد المعلومه هي ان a بلس b ايتيغال 11. حنا باش نحسبوا 3a بلس 3b ميمكنش نعوضوا ديك a بلس b بديك 11 حتى نلقى في ليكسبرسيون a بلس b. الو شفتوا في لا لوسون لا ترانسفورماسيون ديال لاديسيون ديال لا سوم ولا لا ديفيرونس اون برودوي ولا كيما غادي يكون سما لكم الاستاذ لا فاكتوريزاسيون. الوغ ملي كنبغيو نديرو هاد لا فاكتوريزاسيون on cherche une facteur commun.
Alors, regardez bien, ici, dans les deux termes, on a 3, comme un facteur commun. Alors, le facteur commun, غادي نكتبو 3 ونفتحو les parenthèses ونديرو a plus b, comme ça. Maintenant, regardez bien, a plus b, on a, sachant que a plus b est égal à 11, alors a plus b est égal à 11, c'est-à-dire 3 fois 11, qui est égal à 33. Ça y est, on a fini. Alors, c'est plus simple. نتمنى لكم أنكم استفدتم من هذا الشريط، وتكونوا فهمتوا مزيان لي كيستيون ولي ريبونس. إلا كاين شي سؤال ولا شي حاجة مرحبا وسهلا، ونتمنى لكم التوفيق والنجاح والسداد ومسيرة موفقة، وتحصلون على نقاط جيدة. السلام عليكم ورحمة الله وبركاته.